سائين مانجا اڄ ري اهي پروگرام ۾ اسين شامل ڪرتا هلا هڪ اسان نه دردان ري ڀري تحرير آپري ڀائي ري المناڪ وڇوڙي تي اسان نه شهر ننگر پارڪر ري ويجهو هڪ ڳوٺ کان اماڻي تلوڪچند لهوا اماڻي تلوڪچند لهوا ڪجهه ائين لکي ٿا. اڏامي بلبليون وينديون نه گلشن ۾ ڪو گل رهندو پکي پرواز ٿي ويندا حويلي ۾ نه ڪو هل رهندو. سائين تلوڪچند لکي ٿا ڪي ٻه مارچ جي اٻاڳي رات جنهن رات اسان کان اسان جي موتين جهڙو ڀاء کسي ورتو. زندگي اڻ کٽ خوشين توڙي غمن جو نالو آهي. زندگيء جا گهاء ڪڏهن ڀربا ناهن. زندگي ڪڏهن ڀري ۾ ته ڪڏهن ڀاڪر ۾ آهي، ڪٿي خوشيون آهن ته ڪٿي غم آهي. مگر الميو اهو آهي ته جيئري جواني جا وڇوڙا وڏو حادثو بڻجي ويندا آهن. ائين ئي ادا مڪيش تنهنجو وڇوڙو هزارين دليون روئاڙي ويو آهي. موت برحق آهي مگر اڻ مدائتي موت کي ڪهڙا ڏوراپا ڏجن. اي موت تون اڻ مدائتو آهين، گهائي اهڙا گهوٽ جنهن جي مند نه هئي مرڻ جي. تون پوهه جوانيء جي رت ۾ رت جا ڳوڙها روئاري ويندين، تون اسان کي ائين اڪيلو ڪري جدائي جو جڳ ڏيئي ويندين، ائين ڪڏهن به مون سوچيو نه هو. تون جوانيء ۾ دنيا کان موڪلائي مٽيء جو مهمان ٿي وئين، تنهنجون ڳالهيون، تنهنجا پيار، تنهنجا اڻ وسرندڙ ٽهڪ هن دل جي چوڌاري گونجن پيا، پر تون ڪٿي به نه آهين. شاهه جي هن سٽ ۾ ساريندي، لڙڪ هاريندي، اکين جا پاند پسيو وڃن ٿا. چي ٿو وسري سارو لوڪ، شال نه وسرين تون. مگر تون هاڻي سڀ رشتا ناتا ٽوڙي اسان کي جدائي جو جڳ ڏئي اهڙي سفر ڏانهن هليو وئين، جتان ڪو به واپسي ناهي وريو. سموري ڳوٺ جي گهٽي توڙي بازار جي هر گلي ۾ توکي ڳوليو آهي، پر تون ڪٿي به ڪونه ملين. تنهنجا يتيم ٿي ويل پٽڙا هر هر ايندا آهن ۽ تنهنجو پڇندا آهن ته بابا ڪٿي ويو آهي ۽ ڪڏهن ايندو؟ آخر هنن کي مان ڪيستائين ڪوڙا دلاسا ڏيان ته بابا شهر آهي ۽ اچڻ وارو آهي. اهي پٽڙا ڪال کان گهٽي تي انتظار ڪري اکين مان لڙڪ لاري بي وسي مان اداس ٿي چڪا آهن. بڇڙا ڪجھ اس ادا سي ڪي رت هي بدل گئي بڇڙا ڪجھ اس ادا سي ڪي رت هي بدل گئي ايڪ شخص ساري شهر ڪو ويران ڪر گيا. اهو ٻه مارچ جي رات اسان جي زندگي جون هڙئي بهارون اسان جي اڱڻ جون مرڪون اسان جي ٽڙيل اڱڻ تي گلن جا موتي ميڙي اسان جي زندگيء کي کنڊر بڻائي ويو. اڄ به سارو ڏينهن دنيا جي ڪمن ۾ سارو ڏينهن مصروفيت کان پوء سج جڏهن سارو ڏينهن سفر ڪري موڪلائيندو آهي ته آئون اداس پيرن سان گهر ويندو آهيان گهر جي گهٽي گهر جو اڱڻ مون کي کائڻ ايندو آهي. مڪيش جي ڇانو کان محروم ٿي ويل ٻار جڏهن شام جو اچي مون کان پڇندا آهن ته منهنجو بابا ڪڏهن ايندو؟ يقينن تڏهن آئون ڪو به جواب نٿو ڏئي سگهان، بس انهن ٻارن اڳيان ٻارن وانگي روئي پوندو آهيان. تڏهن ڪوئي آٿت لاء مون وٽ ناهي هوندو، مون وٽ صرف ڳوڙها هوندا آهن. ها ادا مڪيش تنهنجون ڇڏيل يادون هن من جي صحرا تي تنهائي ۾ لهنديون آهن ته آئون اڪثر ٽڪر ٽڪر ٿي ويندو آهيان. تون الائي ڪهڙي پار ته هليو ويو آهين، سڀ ڪجهه ڪرين ها پر يار زندگي جا ايڏا وڇوڙا نه ڏئين ها. سڀ ڪجهه وساري سگهان ٿو پر يار توکي مان ڪيئن وساريان. تون ئي سڀ ڪجهه هئين. تون ڀاء گڏ هئين ته ڄڻ آئون پيرن تي بيٺل هيس. هاڻي ائين لڳندو آهي ڄڻ پيرن کان معذور ٿي ويو آهيان، ڪوئي اٿارڻ وارو مون وٽ هٿ ناهي. ادا مڪيش ڳوٺ جون گهٽيون سوڳار ٿي پيون آهن، انسانن جيان پکين جي دل به ڏکاري ٿي آهي. پکين هڪ ٻئي کي آٿتون ڏنيون آهن، توکان سواء ڄڻ اونداهي جي آڙا وڪوڙي وئي آهي، تون هليو وئين ڄڻ سڀ ڪجهه هليو ويو آهي. هن دنيا ۾ ڄڻ جيئڻ بيڪار ٿي پيو آهي، مڪيش تون منهنجي ساهه ۾ هئين. جڏهن تنهنجو ڪوئي پڇندو آهي ته اکيون اڻ مودائتي مينهن جيان ڀرجي اينديون آهن. انهن کي ڪهڙي ورندي ڏيان ته ادا مڪيش هن جڳ ۾ هلڻ ڦرڻ تو ئي ته سيکاريو هو. تون هڪ پيء جيان هئين، تون ڪڏهن به ڌڙڪي سان ڪونه ڳالهايو هو. ادا ۽ گهر جا ننڍڙا ٻارڙا سڀ تنهنجون تصويرون کڻي چوندا آهن ته هي چاچا ڪڏهن ايندو؟ آئون پاڻ سڏڪي پوندو آهيان. تنهنجو آواز، تنهنجو سڏ ٻڌڻ لاء هي ڪن سڪي ويا آهن. گهر جي در تي سڏ ٿيندو آهي ته آئون ڊوڙي ڏسندو آهيان ته تون اچين پيو پر نه. ڪڏهن ڪڏهن خيالن ۾ تون ڄڻ مون سان ڳالهيون ڪري رهيو هجين. روبرو ڪٿي نه آهين، ڳوٺ جي شام لهندي آهي، سڀئي ڀاء اڱڻ تي هوندا آهيون، پر تون ناهين هوندو. توکان ساهه جو پکي دوکو ڪري ويو، اڃا تنهنجي ٻارن کي رانديون ڪرائڻ جي عمر هئي. تو زندگي جون بهارون مڪمل به ڪونه ڏٺيون، اها هاڻي تنهنجون تصويرون باقي آهن، جنهن کي ڏسي جيئنداسين. مالڪ سائين اهڙا گهاء شل ڪنهن کي به نه ڏي. آخر ۾ آئون مالڪ کان دعاڳو آهيان ته شال پنهنجي چرڻن ۾ جڳهه ڏي. آئون دعاڳو تلوڪچند لهوها ننگرپارڪر شهر.